Шумо метавонем ки аз тамоми дарвозаҳои ҷаннат мо ва шуморо садо кунанд, мисле ки Абубакри Сиддиқа садо мекарданд, фарёд мезаданд. Ҳар кадоме он хоҳише дошт, ки Абубакр дар кӯчаҳои мо давр бигардонад. Ҳазрати Абу Ҳурайра мегӯяд: назди Расули Акрам будум. Замоне, мегӯяд, як аъробие омад назди Расули Акрам ва пурсон кард: «Я Расулаллоҳ, دلني على عمل إذا عملته دخلت الجنة». Аъробӣ буданд, як кӯчманче буданд, як биёбонӣ буданд, аз кӯҳсор фаромада буданд. Гуфтам: «Пайғамбари Худо, чӣ мешавад, ки маро бар як амале далолат кунӣ, ки агар вақте ман чангзанандаи ҳамон амал бошум, чӣ кор кунум, дохили ҷаннат шавам?» Расулуллоҳ гуфтанд: «تعبد الله ولا تشرك به شيئا». Аввалан, бандаи Худо, модоме ки ту агар дохили ҷанната барои худат бихоҳӣ ихтиёр кунӣ, чӣ кор кун? Бояд ки ту ибодати Худоро куниву ба Худо шарик наёрӣ чизеро, Худоро яккаву ягона бидонӣ, Худоро яккаву ягона бидон. Аввалин вазифае ки ту дорӣ, э бандаи Худо, ин аст, ки дар зоти Худо касеро шарик наёр, мисле ки имрӯз дини насрониҳо даъво доранд, ки Исо фарзанди Худост, ва ин таблиғҳои онҳо ба ин макону хонаҳои мо шумо омада расид. Дар хонаи баъзе аз мардҳо дохил шудем, Инҷили Исо дар хонаи ӯ аст. Аз куҷо пайдо шуд? Моро дар як беморхонаи табобат карданд ва ин китобро барои мо доданд. Ба ҳар гуна мо шуморо таблиғ мекунанд ва асоси ақидаи инҳо ин аст, ки Исо бачаи Худост. Бин, Худо чӣ мегӯяд? «شتمني ابن آدم», фарзанди Одам маро дашном дод. Чӣ гуна дашном дод? Худованд огоҳ карда истодааст: фарзанди Одам маро дашном дод. «فأما شتمه إياي فقوله لي ولد فسبحاني أن أتخذ صاحبة أو ولدا». Фарзанди Одам, гуфт, маънои дашмонаш ҳамин аст, ки мегӯяд, ки ман фарзанд дорум. «فسبحاني», қасам ба азамати, ки ман падар надорум, модар надорум, фарзанд надорум. «أن أتخذ صاحبة أو ولدا», ман холӣ ҳастам аз рафиқу ман холӣ ҳастам аз фарзанд. Вақте инсоне ки як шахсията, як махлуқа дар зоти Худо шарик мекунад, Худо мегӯяд, ин маънои ӯро дорад, ки мара дашном дода истодааст. Ҳамин Исое ки имрӯз мардуми насронӣ даъво мекунанд, фарзанди Худо, сураи Марьяма шумо назар кунед дар Қуръон. Ҳамин Исо вақте таваллуд мешавад, вақте таваллуд мешавад бепадар, соҳиби чор китоб мегӯяд: бепадар фарзанд пайдо ӯ кунад, тифлро дар маҳд гӯё ӯ кунад. Он Худои мо шумо қудрат дорад охи. «ومن أراد أن يخلق شيئا فيقول كن فيكون». Ин қудрати Худост, ду ҳарф коф ва нун. Ин Худое ки вақте ин қудрата дошта бошад, ки ба як ҳарфи коф ва нун дунёро пайдо кунад, чизе бихоҳад, пайдо мекунад, барои фарзанд чӣ ҳоҷат аст дигар? Ҳамин Исо вақте таваллуд шуд, ба модараш Худованд суфориш дод: 3 рӯз ту рӯзадорӣ, 3 рӯз гап намезанӣ. Агар қавм пурсон кунанд, ин фарзанд аз куҷо омад, ҳамин фарзанд аз дохили гаҳвора гап мезанад. Ин мӯъҷизаи илоҳӣ буд. Қиссаи қуръонӣ аст, ин ягон ҳикоя, афсона нест. Вақте он қавм омад, аз Марьям пурсон карданд: «Марьям, ин фарзанд аз куҷо омад?» Мегӯяд, ҳазрати Марьям ишора ба сӯи Исо кард, дар гаҳвора буд. Он кас гуфт, такаллум мекунад, он кас сухан мегӯяд. Онҳо гуфтанд: «Моро масхара мекунӣ? Кӯдак аз дохили гаҳвора гап мезанад?» Ҳазрати Исо садои баланд бароварданд. Аввалин сухане гуфтанд, чӣ гуфтанд? «إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا». Сухани Қуръон аст. Эй бани Исроил, ман бандаи Худо ҳастум. «إني عبد الله», ман бандаи Худо ҳастум. «آتاني الكتاب», Худо бар ман китоб дод, ин Инҷил аст. «وجعلني نبيا», маро пайғамбар гардонид. Ин сухани ҳазрати Исо аст. «وإن الله ربي وربكم فاعبدوه هذا صراط مستقيم». Ин сухани Исо аст дар Қуръон, дар давоми ҳамин оят. Ба дурустӣ, ин ки Худое ки دنیا در دست اوست، وای پروردگار من است، پروردگار شما هست، همین است راهی راست و ما و شما دلالت دارد. این سخنان حضرت عیسی است که امروز اینا را دین نصرانی قبول نمیکنند. و اذ قال عیسی ابن مریم یا بنی اسرائیل انی رسول الله الیکم، سوره صف. وقتی حضرت عیسی میگه در بین بنی اسرائیل برآمد، چی گفت؟ ای بنی اسرائیل، گفت انی رسول الله الیکم، من پیغمبر شما هستم. در دوام آیت چی گفت؟ مصدقا لما بین یدی من التورات و مبشرا بالرسول یأتی من بعد اسمه احمد فلما جاءهم بالبینات قالوا هذا سحر مبین. حضرت عیسی وقتی گفت ای بنی اسرائیل، گفت تا امروز ما تصدیق کننده تورات موسی بودیم، امروز انجیل آمد، چنگ به انجیل بزنیم، لیکن من شما را به یک پیغمبری که از بعد من میآید بشارت میدهم که نام او احمد است، شما با او پیروی کنید. این قوم بنی اسرائیل چی گفتند؟ عیسی هم گفت سحرگر است، محمد چند سحرگر است گفت. این تصدیق نکردند. اینا سخنای حضرت عیسی هستند. از این خاطر ما و شما این اسلامی که خیلی و خیلی با یک مشکلات های به دست ما و شما آمده است، بیاین کاری کنیم که اینا به یک مال اندکی که خواه یک ماه و خواه یک ساله خوراک ما و شما می شود، این را نفروشید. مولوی رومی از درد دل، خدا رحمت و مغفرتش کند، میگوید شمع حق را ایف کنی تو ای عجوز، هم تو سوزی هم سرت ای گنده پوز. شمع حق را ایف کنی تو ای عجوز، هم تو سوزی هم سرت ای گنده پوز. این شمع الهی را، این نور اسلام، ای انسانی بی عقل بی فهم، وقتی که تو مبارزه با این میبری، هم خود میسوزی و هم سر و اندام تو میسوزد. کی شود دریا ز پوزی سگ نجس، کی شود خورشید از ایفی منطمس. حضرت میگوید اسلام به منزله دریا هست. اگر در یک دریا یک آبی دهنی سگ بزند، آیا دریا ناپاک می شود؟ نه، ناپاک نمی شود. این تبلیغ نصرانی ها به منزله همون آب دهان سگ است. اگرچه در اسلام ما و شما از هر جانب قب میزنند، میگزند، لکن اسلام دینی هست که این خدا خود وعده کردگی است، تا قیامت چراغ این خاموش نمی شود. در دوام مولوی گفتن هر کی با شمع خدا سازد پفو، شمع کی میرد بسوزد پوز او. هر کی با این شمع خدا اگر پفو میکند، میخواهد نور خدا را خاموش کند، لب دهان او میسوزد، لکن چراغ سوزان میماند. ای بریده، ای بریده آن لب و حلق و دهان، کی کند توف سوی مه یا آسمان. توف برویش باز گردد بی شکی، توف سوی گردون نیابد مسلکی. میگوید این تبلیغ اینها به منزله همون یک توفی هست که به سوی آسمان توف میکنند. آیا توف در یگان تاقچه روس میگیرد؟ آیا یگان جای میابد در آسمان؟ آسمان به منزله اسلام است. توف بر بیشک گردد برویش بیشکی. توف اون تبلیغ و اون دعوت هایی که دارن چیزی منسوخه و بیکاره که هست، البته در سر خودشان میامن میزنن. از همه شما خواهش دارم، التماس داریم که بعض کتاب ها و بعضی همون ورقه هایی که خاصه تبلیغ همین دین نصرانی است، اونها را یک جانب بگذارین. اگر شما نیت نجات داشتن در نزد خدا و عزت در دنیا و در آخرت اگر داشته باشین، شما به این سفسطه ها و دیگر به این دین بیکاره و منسوخ شده تکیه نکنید، زیرا که نه در دنیا شما عزت میابین، نه در آخرت شما قدر قیمت دارید. و من یبتغی غیر اسلام دینا فلن یقبل منه و هو فی الاخرة من الخاسرین. خدا میگه کسی که غیر اسلام کدام دینی را آدمی که قبول کرد در دنیا، اصلا من او دین از او کس قبول نمیکنم و اون کس در قیامت از جمله زیانکارها هست. حضرت عمر میگه یک روز من به پیش یک راهب، یک عبادت خواننده، عبادت کننده کلیساهایی که میگیم، به پیش همون میگه گذر کردم و نزد عبادتگاه میگه ایستادم. به ناگاه میگه از داخلش بر همون پیشواشان میگه آواز پهن کردن که عمر در بیرون عبادتگاه ایستادگی است. این راهب حیرت دمان، بیرون از عبادتخانه شد. عمر میگه وقتی من این کس دیدم خیلی گریه کردم. از من میگه شریکا امرهایی که من همراه خود داشتم پرسان کردن عمر این کس کافر است، این کس مشرک است، برای چی گریه میکنی؟ حضرت عمر میگه فهمیدم این مشرک است، این کافر است و گریه من هم برای اون است که در آثار چهره این من زحمت میبینم، مشقت میبینم، ترک دنیا را میبینم و خدا در قرآن گفته است که عاملة ناصبه تصلی نارا حامیه. بسیاری از عمل کننده های هستند در دنیا که زحمت بسیار میکشند، لکن مکافاتشان جهنم است. من برای این گو گریه میکنم که این بسیار ریاضت میکشد، عذاب میکشد، لکن عاقبت چیکار میکند؟ باز جهنم در داخل میشود. این گونه مشکلات ها اسلام ما و شما بالای سر کردگی هست. از همه شما خواهش میکنم به قدر همون شهیدهایی که در اسلام برای محافظت دین اسلام محافظت کردن به ما و شما رسانیدن، به قدر اونها ما و شما برسیم. با این $100 و $200 که به ما و شما میدهم، باور کنین هیچ دولت سولت ما و شما زیاده نمی شود. آن چیزی که ما و شما از حساب این پول میخریم اون مال حلال نیست برای ما و شما، اگر عوض کننده برای ایمان من باشد. حضرت اسما دختر ابوبکر صدیق زن حضرت زبیر بود. مقایسه میکنیم زندگی اون زمان با زندگی که الحال ما و شما داریم. میگه در همسایگیم یک یهودی زندگی میکرد. یک روز میگه به مشام میگه بوی گوشت رسید. نگاه کردم که همون یهودی یک گوسفند را در خانهش ذبح کردگی از کشت و در دیگ پرتافتگی گوشت می جوشید. چنان گوشت برای من فارید، چنان همون یک اشتهای گوشت خوردن در من پیدا شد که دیگر اون صورت گو من هیچ بیان کرده نمیتونم. اسما دختر ابوبکر صدیق میگوید بازم این میگد این دختری که تولد کردم خدایجه در شکم من بود، حامله دار بودم، بسیار اشتها داشتم لکن گرسنه بودم. و همان زمان بعد شوهرم زبیر با همراه پیغمبر میگه در سفر بودن. حیرت نماندم چیکار کنم. یک کاسه یک ظرفی میگه در دستم گرفتم و خانه یهودی داخل شدم. در تق تق کردم که نگاه کردم شوهرش نیست، زنش نزد همون دیگ ایستادگی و گوشت ها را میپخت. طلب کردم ای زن، گفتم برای آتش خانه تو داخل شدم. حالان که میگه اراده من گوشت بود، خواستم که چیزی از همان گوشتش برای من نصیب بگرداند که هیچ دیگر طاقت کرده نمیتونستم. لکن دیگر شرم کردم، گفتم اگر علاو داشته باشی، آتش داشته باشی، کمی بر من بده. میگه در بالای ظرف من یک لخچه را گذاشت. میگه پس آمم در خانه، میگه حولی من میگه تماما همان بوی گوشت میگه فرا گرفتگی بود. طاقت نشد، یک مدتی نشستم، پس گشتم باز کاسه در دستم، باز داخل شدم. گفتم تا لخچه را خانه بردم که خاموش شد، از تو التماس میکنم یک لخچه دیگر بر من بده. میگه دویم لخچه را میگه داد، آوردم در خانه، نشستم مدتی، هیچ طاقت نمیشد. سیوم بار میگه خانه این یهودی در آمدم، سیوم بارم میگه لخچه میداد و لکن گوشت نمیداد. آمدم میگه دیگر شرم کردم، چهارم بار پنجم بار داخل شم و میگه جای نماز پرتافتم و دست هام کشادم، گفتم پروردگارا ما یک بنده عاجز تو هستیم، ما دختری یکی از محب تو هستیم، خدایا برای من از نعمت دنیا چیزی میسر بگردان. این دعا را میگه کرده تمام کرده بودم که صدای مرد همون یهودی از خانهش بلند شد که ای زن، گفت تا آمدن من کسی خانه نه آمده بود؟ گفت این زن عربی آمده بود، از ما آتش خواست، 3 بار گفت لخچه علا، گفت 3 بار دادمش. گفت اگر تا از همین گوشت یک کاسه بر او روان نکنی من از همین طعام تو نمیخورم. گفت دعا به هدف رسیده بود، لکن اسما دینش عوض نکرد برای یک تیکه گوشتی که حالتی وزین ترین بود. Фақат дуо кард ки Парвардигора, аз неъмати худат бар ман насиб бигардон. Гуфт, агар то ҳамин зани арабӣ аз ҳамин таоми ма ва шумо тановул накунад, ман аз таоми ту, гуфт, эй зан, гуфт, намехӯрам. Бурда, мегад, бар як косае, мегад, назди ман овардан, ман аз он таом чикор кардам? Истифода кардам. Бин, ин гуна заҳматҳоро модарои ма ва шумо, пешвои ма ва шумо кашиданд. Аз ин хотир ҳамон ҳадис пайғамбари Худо ки تعبد الله ولا تشرك به شيئا, Худоро ҳамчунон ибодате кунем, ки дар зоти худовандӣ ҳеҷ шарике наёрем. صلی الله علیه و سلم میگوید من یک عادت مبارکی داشت. هرگاهی که میگه من از سفرها که بر میگشتم, سفرهای تبلیغی میکرد بیچاره, سواره نه, با شکم سیر نه, مثل که امروز ما و شما را تمامی طعام ضیافت آرایش میدیم, بعد ما را دعوت میکنن که مرحمت به مردم موعظه کنیم. این گونه نبود. رسول الله کوها به کوها دور میگشت برای اسلام بر گوش مردم رسانیدن. وقتی میگد رسول الله میگشت, عادتش همین بود که در مسجد رفته دو رکعت نماز میخواندن. اول خانه که داخل میشید, این خانه فاطمه بود. فاطمه را میگه زیارت میکرد, فاطمه بوسه میکرد پدرش, بعد خانه های ازواج مطهرات, نوبت خانه زنهاش میشد. بار میگه همین رسول اکرم از سفر دور و دراز تبلیغ, میگه، برگشت آمد, میگه خانه فاطمه در آمد. فاطمه میگه به مجردی که میگه دیدم رسول اکرم, دیگر آب چشم میگه داشته نتانستم. میگه از من پرسید فاطمه, گریه برای چی میکنی؟ گفتم پدر, گفتم وقتی تو از سفر برمیگردی, این حالی تو را من میبینم, چهره تو همه کندگی, شکم تو گرسنه, لباس های تو چرکین است, من هیچ دیگر طاقت نمیکنم. گفت اگر رسول الله گشته گفت فاطمه, گریه نکن, خداوند بر پدر تو چنان عنایت کرده است, چنان دینی را داده است که این دین در تمام خانه که خواه از سنگ, خواه از خاک ساخته شده است, در تمام خانه داخل می شود, خواه اون خاندان خوار می سازد, خواه اون خاندان درجه شد در قیامت بلند می کند. این همچنان دینی هست که دنیا را فرا میگیرد. گفت فاطمه, گفت تو برای این عذاب و این شکنجه و محنت من, گفت تو گریه نکن. پیشوای ما و شما اینقدر مشقت ها کشیدن. در دوام حدیث پیغمبر خدا چی گفتند؟ این اعرابی که برای تعلیم آمده بود, گفت تقیم الصلاة المکتوبه, بعد از آنی که شریک به خدا نیاوردی, پنج وقت نماز تا ادا کن و تؤدی الزکات المفروضه, اگر مال داشته باشی از مال زکات بده و تصوم رمضان, اگر ماه رمضان آمد از ماه رمضان روزه بگیر. فلما ولى, وقتی میگه این مرد پشت گرداند و وظیفه های خودش قبول کرد و از مسجد بیرون شد, رسول الله گفت من سره ان ينظر الى رجل من اهل الجنه فلینظر الى هذا. کسی اگر بخواهد که مرد اهل جنت را نظارت کند, مردک جنتی را ببیند, نظر بر همین مرد کنین, همین از اهل جنت است. یعنی مقصد پیغمبر خدا, کسی که همین عملهایی که من گفتم, اگر چنگ زننده این عمل باشد, اون کس البته وارد جنت می شود. خوش به حال همه ما و شما که به یکی از نعمت هایی که الحال ما و شما این روزها را گذرانیده ایستاده ایم, این ماه مبارک رمضان است. حضرت موسی میگد وقتی مناجات تمام کرد, خداوند به سوی میگه گشته گفت موسی, گفت من بر امت محمد دو نور میتم. این دو نور, گفت، برای دو تاریکی بر این امت لازم می شود. پرسان کردم ما النوران, این دو نور چی هست ای خداوند؟ گفت نور القرآن و نور رمضان. نور قرآن شان میتم و نور رمضان شان میتم. و ما الظلمتان؟ گفتم اون دو تاریکیه که این دو نور بزید این دو تاریکی مبارزه میبرد, اینها کدام است؟ خداوند میگه گفتن که ظلمت القبر و ظلمت یوم القیامه. این نور قرآن و نور رمضان تاریکی قبر و تاریکی روز قیامت را بر این امت آسان میگرداند و روشن میکند. و آخر دعوانا ان الحمد لله رب العالمین.